السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هلكن هو برشميريا ورسالة إلى تور باهنتا كردوان تلك جبريد السومال لان سياسي أحمد سنطون وكمدها كله تيغان كي يغوري يتلك وقامنين أوروكي برسول اي وقت غاسي قالي دورشوين كي كلادونا وفرديني كمدها اياب كورمي اهرما هلنسكو هايستو ادنا سياسة داما لوغو مرسي تاسو اد بلادو كفافاهين ايو برما داما اي كو كلفتي اين بلادو ورقاسي وكخيب كلو او اي تاغن تهي وقت غي بلادو ورسي اي كلادونا اي وصو اركي ماهي بلادو كان وغيب كار كغيل لها وبرشي ميديا وكولي فضلا دان نقو عصب تسبسكلاب كاي لو بسي شركري اد مانا صحابتا وشركري او وركن غارسي اما ورباهين تا يعقيبا كلادونا قادسو كو شركري عبديا نغوتو يوتيوب كاي وفيسبوك ايو قيبا كلي اصحابتا دو ايكو جرتبا حتى نقو عصب تسبسكلاب كاي لو بلايك ومهين كومت كوستو نقو لاف. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الله الرحمن الرحيم. اللهم صل على محمد. ده إن حداتي إن ممكن ده جورناليست هاي متقال وري ياشها وحين بدن ده لها محاضو هذي لاد محاضو هذي لاد هذا الكل ده مر والبع ما إن ما هبونا لكن مر كأي تاجن تاي نكو هذو ده سو وحن سو تشيل تري وكسو يا وحوي يان ده إن لقى حد لا أنا مر كان هاي أحمد صندون وحن عدد كي ورفض وري سمي ستيفان كملها laba kun iyo dalbinkii li hede golihi deegaanka horan waana marka een maanta waxa la isku hayaana waxa weey ururaha la furaya iyo madaxtooyadii oo ayaa ay istul taagan waa run oo way istul taagan yihiin laakiin een de madaxtooyadu waxa la qararay oo taariikhdeedii ay cadaatay oo meel lagu qoray laba muxuu ahaa 2017kii maalinti de la doortay madaxweynaha inay ninka hadda jooga ayay iyadu meel ku qorantay ta ururadu anigu beriga waxaanu bilownay 2000 iyo adaal bin keel yahay kowdi markii dastuurka loo cudeyay ayaanu ururadii bilownay July 2001 baan anigu bilaabay ururkii aan anigu madaxda ka ahaa doorashana waxaanu galay December 2002 imisa u dhaxeeya sanad iyo kusoor baa u dhaxeeya ururadan waxay ahayd oo lagu talagalay oo in muxuu ahaa sharcigan imika dee lagu murmayaa uu inoo jideynayo muran ka la geliyay waxay ahayd in ay soo dhismaan ururadu lixdan bilood ka horeysa taariikhdoodan dhacaysa inay ururadu dhismaan oo marka madaxtooyada la galo madaxtooyada ciddii ku soo baxdaa ama madaxweyne muuse ha ku soo baxo ama mid kale ha ku soo baxo inay kuwaas deesi dambe qaadaan 18 bilood 19 bilood ayaa u dhaxeysay markii aan anagu ururka bilownay iyo markii aanu deegaanka galay hadda deegaanka weliba ma aha madaxtooyo iyaguna imika waxay doonayaan inay 6 bilood madaxtooyadii ku galaan taasina arrinkaasina dee inuu la yahay jujuub waa la garanayaa laakiin waxaan aada uga xumahay niman waaweyn oo aan qiimo badan u hayo oo waddankan inay xukumaan xaq u leh oo haddana arrinkaa ku adkaysanayo waa arrinkaasi waxa weeyaan dee haddii mataqaad dantaada laguma dumiyo dalka waxaan lahay ka fiirsada madaxtooyada haddaanu soo noqo iyo nimanka madaxweynayaasha haddaanu soo noqo nimanku mujaahidiintan dee haysta meesha imika madaxweynaha wasiirkiisa daakhiliga waa runoo dee niman mujaahidiina bay ahaayeen laakiin nimankaasi waa ayo horta marka hore waxa weeye siyaad barre maska madaxa laga dilaabu yidhiye marka hore wuxuu doonayay isagoo madan la mataqaanaa doonaya inuu gaagaabiyo madaxoodu horta leynay nimankan askarta ahaa nimankii uu gaadhsanayay bay ahaayeen horta ee dhowr iyo 80-kiina dhowr iyo 70-kii 80-kii 90-kiina uu 80-ka nin meel kaga laayay meel kaliya ayuu kaga laayay markii dambana uu midhmidhaystay dabeetana iyaga oo xabad xabad u socda ayay galeen Itoobiya galeen horta marka hore nimankani ha ogaadaan markii ay Itoobiya galeen iyagoo faqashta iyaga ku horeeyo faqash lahaayo Itoobiya galay dabeedna waynu ka daba tagnay SSDF lagama daba tagin waa kuwa iyagoo foorra soo galay innagu waynu ka daba tagnay haddaynu ka daba tagnayna yaa idin dilay baynu ku nidhi sidii shoodheheenni yaraa ayaan yaa idin dilan nidhi dabeetana wax siyaad barre inoogu tilmaameen farta
شعر كينو ولبح نسياد بره وح ولبح هاي دكتور كي وح ولبح هاي دال بجناحسي وح ولبح هاي شيخي وح ولبح هاي قابله وح ولبح هاي جناحستدي وح ولبح هاي دمر كي عد ولبسياد بره شعر كي ولبح هل كينو هل كو لوجي هاي ونجم مرني بركا وح ويان نمان كان ده هدي أيلين هين أنا قاعد نصوح ورينا وانو يدين باب بعسانينا ده وارن كره سمعت كره تين إن دت كباب بعسان ماها هدي لا ده وانو يدين صوح ورينا هرت مرك هر يجا الحوري وال الحوري يجا الحوري شعب يجا الحوري هرت يجا أسكر أهان سياد برهنا يجو كتامي يوحي مذهبه ولو هيلي دل كان هو هيليان بالله دل كان وأنا أقول لك أن أنا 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 حتى هذا نمن كير ال ال اللي ده يل اللي هيوا ده حلبة كويمة دين ده بلا عقل ما هي عقل بيلي قار كم يده ده ثلايا وين كتيران وحنا ولا هن نمن كير يا ده حلك كوسو قالنا إذن كأو بدنه عقل كوسو قايا مسوى حتين ده لسوق رسوم مل مدعسات مل الدقيباتي عقل بقى اللي ده هنا عقل كوسو قايا ودل كمر كوسلا أمور جاي هاي كلا سارة وحلكي نقب صدا وحلكي نوح وعي ده مالي تيجي تهرتو ده إن متقنا ده غرمتان ويا غرت ذاتي وحكاوي تيو إن رنت قلا غرت صو هذا القاضي إن وحلي يجو ده وشرع رنت الله سكوا هيا إن مركا رن ده حق لي كران معه وسي يجو شيء جيان سو سلام إن وشرع بليه وشرع وحويان وشرع هبا نقطه شرع جي مركا سميان هفا قدان وانا كان كل هذا ان ان انت صوب بلود بانو انا كنت اوريدي هراء هين كنت صوب هلا مركا ها ايغانو مالين تن صدحية تبنك نوفمبر اي هاي دورشا ان لقبتا وي اي منتا ميل بي كتالا لبكوني تدوبا دي لبكوني تدوبا يو تبنكي مركي مدحوينا لو داري ايانا دي قرانتي سمعت كان مركا شرع يقول ما هو كاتس كسم يسوني وحويان هل كابا ده هلا أحمد وين قا أحمد أنا أيام كحس بيا دم عارف كيس هو صارين ها أدو حقيت كت هاي أنت قا أحمد أنا أه إن كم إذن ما أقول سنت ها أنتي قا أنا يس هو صارين ها أنتي قطب ها هي يس هو صارين ها سيدو أركت وحنو أركا وان أقربيا آد يا آد بان أقربيا تبى بس لكن ده ملاح تشابان أو هذا اللي بيدن كده اللي هي واحد لقي سنسة أو وحمق ليسا أيام ماشي توكتي وحلو حلي ولا أقلاضين كي ده الرجال وح أقلاضين إن تيم راح تقول له سهر رسي ساعة ثانية كحلي لنتي سمعت كرن ده أرين كوالا تشجعنا وين نقول قرية حق الدستورك وهذا تشجع إن أتكلم مركز ده ده هذا تي أرين كده تشك نقضه ده إنه مدو حكت تشتو ودنا على اعتراف سلم بينه شرع كان كو اتكان يا ولد ارين ما هي شرع جي وحا ويان ان اد متقانا ده او اغت هلكو مر يا صلاه يا وين اد كسارت ميل بدنت احمد واحد كو سو جير في سياسه بدن حدنا وحنو تاغينا ميل مرغا ها هي سيدو ارغتاين لغا بخي والله وحا لغا بخي كرا ودا تش با لغا بخي كرا محمد
وذا تشبع لك والله تلدو غرطة إما كتلدو آد بيو عذكتا سو ما أذكرن مركا وحويان إن وذا تشبع لك قبحو ها وين وضعت؟ أرنت كليت شرتها وحويين هدين كويتي. يا. صوب هذا. ها. هذا صوب صوب حس قال قا. ها. ما تشرو أورن ما تشرو حير إيو شرعي لما يسترم أو يكون قلا. ها. إن هذا واحد بتو ذي إن أي قلان. قليا. ورشاد قليا. ها. سيس قبل سارتها. اسمع قبل سارتكاس. وأنا كل عاد بان وحماي نمو وين وأقل ما إنه مضح ماشة كان نقضان. وأنا شروع لي هجاق متقعنا أنا قصوف هيرسن aya de aya soo maqeeqan arrinkaasina in la ma taqaana ma aha sida arrinku la dal weeyaan waxani lama ictiraafsana marka arrinka in de loo in taada in la marsiyo ma aha waxa weeyaan in la fikrade in la fikro oo in madaxtooyadu haday doorashada ino dhacdo de way gaarayaan wax ninkii ilaahay ku simaa doorashada way taan xisbiyadu waa u sameysmeen xisbigana waa la xus imika waa la xus maalin dhowaad baa la furay weli may gaarintii tii doorashada codka ku soo baxayaan waa doorasho toos ah baa la yiri intay qaadanaysa ya heerkeedii ma samaysna budgetkeedii ma samaysna sidee lagu galayaa tan laakiin madaxtooyada waxeedu way dhamaystiran yihiin meel alla meel ay ka liigaysaa.